Bonjour à tous. اليوم غنشوفوا le cours ديال le génie génétique. Tout d'abord, شنو هي هاد الجيني génétique? C'est l'ensemble des techniques de biologie moléculaire permettant d'identifier, d'isoler, de modifier et de transférer de façon contrôlée le matériel génétique. يعني هي كاع دوك les opérations effectuées sur le matériel génétique يعني إما l'ARN ولا l'ADN باش نقدروا نعزلوهم ونخدموا عليهم. Que ce soit modification, étude ou la transfert لشي organisme آخر. باش نفهمو أكتر غادي نشوفو l'exemple ديال la gale du collet. La gale du collet هي واحد الكانسير كيجي les arbres في les montagnes en hiver. Elle est causée par واحد البكتيري سميتها Agrobacterium tumefaciens. كنقولوا ليها AT. هاد البكتيري s'attache aux cellules de la plante et modifie la multiplication excessive des cellules. Ce qui cause la tumeur ديال la gale du collet. يعني كتفيكسا في les cellules ديال la plante وكتبدل ليهم l'ADN ديالهم باش كيوليو يتملتيبلياو excessivement. جاو لي سيونتيفيك وبغاو يعرفوا كيفاش هاد لا بكتيري AT بروفوك لا gale du collet. يعني مشاو وداروا عليها دراسة. أول حاجة لاحظوها أنها en plus de l'ADN اللي عندها في الكروموزوم عندها واحد لا موليكول أخرى de forme circulaire اللي سموها لو بلاسميد. حتى البلاسميد راه ADN ولكن الفرق هو أنه إكسترا كروموزوميك. هاد لو بلاسميد مقسم en partie وكل بارتي عندها un rôle bien précis. ودوك لي بارتي هما لي جين. يعني كل جين مسؤول على كاركتير وعنده واحد الدور كي بيان بريسي. اهم بارتي ديال هاد لو بلاسميد هي لا دي ان تي، لا دي ان دو ترانسفير. هاد لا دي ان تي ريسبونسابل دو ترانسفير ديال لا دي ان ديال البلاسميد. يعني هي اللي كتخلي ديك لا بارتي د لا دي ان اللي كدير لينا الكانسير تمشي عند لا بلانت غراس ا هاد لا دي ان تي. Cette opération est réalisée grâce aux enzymes de restriction. اللي هما des enzymes qui coupent l'ADN فواحد la séquence bien précise. هاد les enzymes de restriction كيقطعوا des séquences de nucléotides اللي معروفين في des endroits bien précis وكل enzyme مخصص لواحد la séquence. كاينين des méthodes اخرين اللي كنستعملوهم في الجيني جينيتيك بحال par exemple la transcriptase inverse اللي كتخلي à partir de l'ARN messager ديال l'organisme donneur du gène كنحصلوا على l'ADN et tout ça grâce à la transcriptase inverse. وهذاك l'ADN غادي يدوبليكا ومن بعد غيعطينا لو جين شوازي. كاينين d'autres enzymes اللي كيتسموا لي ليغاز وهما les enzymes de liaison. هذاك لو جين اللي ديجا ايزولينا grâce aux enzymes de restriction هذاك l'ADN اللي حصلنا عليها غادي تفيكسا في l'ADN ديال لو بلاسميد. دونك غادي يجيو لي زونزيم دو ليزون اللي هما لي ليغاز وغادي يشوفوا على حساب لي باز ازوت اللي عندنا غادي يفيكسيوها فواحد البلاصه حتى هي بيان بريسيز. هاد لانسامبل ديتاب اللي وقعوا دابا يعني لي زونزيم دو ريستريكسيون اللي قطعوا لينا لو جين، لا ترانسكريبتاز انفيرس اللي بدلات لينا لا ار ان ميساجي اون ا دي ان و لي ليغاز اللي داروا لينا لا ليزون. هادشي كامل بيرمي لو ترانسفير دان جين من ان اورغانيزم لان اوتر وكتسمى هذه la transgénèse. Donc pour récapituler, le transfert se déroule en 3 étapes. أول حاجة la recombinaison اللي كتدار ب 2 manières. Le gène donneur كيتلقى كيتغبيرا و كيتيزولا grâce aux enzymes de restriction ou là par la transcriptase inverse. Ensuite كدار لي l'intégration في le plasmide اللي حتى هو قطعوا les enzymes de restriction. هاد l'incorporation كدار grâce aux ligases les enzymes de liaison باش كنحصلوا على un plasmide اللي فيه لو جين جديد et qui sera introduit dans la bactérie. هاد ليتاب كامله كتسمى لا recombinaison. يعني داك لو بلاسميد اللي كان عندنا كيتبدل كنحيدو منه دي جين وكنحطو بلاصتو دي جين اخرين. ليتاب الثانيه هي لو كلوناج. هاد لا سيلول اللي ديجا عندها لو بلاسميد ديالها موديفيي غير خصها تملتيبليا. La multiplication des bactéries pour former une colonie. وهاد لا كولوني حنا شنو بغينا فيها؟ بغينا نلقاو فيها هاد لو جين كنا انترودوي. دونك غادي خصنا l'expression du gène. في ليكزامبل ديال لا gale du collet اكتشفوا ان لا بكتيري كدير هاد لي زيتاب كاملين حيت لا نوريتور اللي كتستافد منها اي برودويت باغ هادوك لي زابر. داكشي علاش هي كتمشي وكتبدل لا دي ان ديال لاربر باش كتولي فيه اون تومور
une tumeur يعني كيكثروا لي سيلول ديال l'arbre بما انه كيكثروا لي سيلول ديال l'arbre اذا راك تكثر لا برودكسيون ديال لي زاليمون اللي كتغذى عليهم لا بكتيري. غناخذ واحد ليكزامبل اخر اللي هو ليكزامبل ديال لا برودكسيون ديال الانسولين. L'insuline est une hormone qui permet la régulation de la glycémie, هي اللي كتقاد لينا السكر في الدم. Donc la première étape شنو هي؟ l'isolation قلنا. On isole à partir d'une cellule humaine le gène responsable de la sécrétion de l'insuline. كناخذوا la cellule humaine وكناخذوا من l'ADN ديالها le gène المسؤول على الافراز ديال l'insuline grâce aux enzymes de restriction. هذاك le gène on le greffe au plasmide d'une bactérie. La bactérie اللي كنخدموا بها هي Escherichia coli حيت لو طون دو ملتيبليكاسيون ديالها قصير. هذاك لو جين اللي خدينا من لا سيلول هومان كنغريفيوه في لو بلاسميد ديال Escherichia coli غراس او ليغاز. هذا لو بلاسميد جديد اللي غنسميوه ريكومبيني va s'intégrer dans la bactérie يعني غادي نردوه لبلاصتو و لا بكتيري va se multiplier. Elle va exprimer le caractère اللي بغيناه. وشنو هذا لو كاركتير؟ هو la sécrétion de l'insuline. Donc, en guise de conclusion, la transgénèse شنو هي؟ L'ensemble des techniques qui permettent d'introduire l'information génétique étrangère de manière stable dans le génome d'un organisme pluricellulaire. Elle se déroule en 3 étapes principales, اللي قلنا هما la recombinaison, يعني كنبدلو le gène, le clonage, la multiplication, et l'expression. Elle est applicable dans plusieurs domaines. كنخدموها في l'agriculture, كنخدموها في l'agroalimentation, كنخدموها في les pharmacies, la production de médicaments, etc.